پشما، او پشما. ڇا آهي؟ ڇا ٿيو آ؟ اما! اڙي جهائين ماء کي تون اڃا سجاڳ آهين، توکي ننڊ ئي ڪونهي ڪا، تون سڄي رات اسان جي لاء جاڳيو ويٺو آهين. ڇا آهي؟ سمجهه ڪر. مان نه سمهندم، منهنجي مرضي آهي، جيڏي مهل مون کي ننڊ ايندي مان تيڏي مهل سمهندم، توهان کي ڇا آهي منهنجي ننڊ. عزت سان سمجهه ڪر نه ته اهڙا موچڙا هڻندين، لوسي، چتون سمجهه. منهنجي مرضي آهي، ننڊ ايندي ته سمهندم، نه ايندي ته نه سمهندم، توهان کي ڇا آهي؟ توهان کي ڪجهه ٿئي ٿو ته ٻڌايو. هلائي هائين ماء کي ڪري، مٽرائي سمهه چپ ڪري عزت سان. سمهڻ مٽرائي. ها سمهان ٿو بس ڇا ڪيان. پشما او پشما اٿ ڙي. ها اٿان ٿي. اما او اما. ڇا آهي هاڻي ڇا ٿيو ٿي ري لوڪي. مون کي مٽري آئي آهي مان مٽري ڪندس اٿ. جهاز ماء کي پيشاب ويشاب ڪري سمهندو نه آهي ڇا اچي ڪنڌ ۾ لڳو آهي هاڻي اسان جي مٽرانس ڪر. اٿ هلي ڪر اٿ مٽرائي ڪر هلي اٿ اٿ. مان ته ڪيان ته پيشو پر نه بابي کي ڪاوڙ ڇو ٿي لڳي جو مون کي بابو ٿو چئي. جهائين ماء کي پوء پيشاب ويشاب ڪري سمهندو ڪر نه مٽرائي منهن ۾ ريلو ٻوٿ ۾ ڪنهن ڪري. هاڻي ڪئي نه پيشاب هاڻي سمهه هلي هل. مان ته سمهان ٿو، منهنجي سمهڻ ۾ توهان کي ڇا آهي جو گهڙي گهڙي لڳا پيا آهيو سمهه سمهه سمهه. مان نه سمهندم، منهنجي مرضي آهي جنهن مهل ننڊ ايندي سمهندم. اهڙو واڳون پيدا ڪري ويهي رهي آ ڳوهه هڪڙي، منهن ته ڏسيس واڳون ڏيڏر جو ڏيڏر لڳو پيو آ، مٽرانس منهن ۾ ڪري. ها مان ڏيڏر آهيان، ڇا به آهيان، مان نه سمهندس، مون کي ننڊ ايندي ته سمهندس نه ته نه سمهندس، هل هل منهنجي مرضي آ، مان نه سمهندس. پيء سان ائين ڳالهائبو آ، مٽرانس سمهه چپ ڪري نه ته پکي ۾ ٽنگي. ها سمهان ٿو، داٻا ڇو ٿا ڏيو، مان سمهان ٿو. پشما، اٿ اهو ننڊ پئجي ويو، ڏيڏر ڏس. لڳي ته ائين ٿو ننڊ پئجي ويو آ. ها، مان اڃا سجاڳ آهيان، مون کي ننڊ نه ٿي اچي، مون کي جنهن مهل ننڊ ايندي مان پوء سمهندم، مان هلي نه سمهندم، مون کي ننڊ. اڙجائين ماء کي، توکي ڇا، توسان مسئلو ڇا آهي، مٽراني شڪل ۾ نه سمهي ته سند بلا کي سر ڪندم، اها کڻي ويندي اچي. بلا کان ڇا ٿو ڊڄارين، مان پاڻ بلا آهيان، اچي بلا مان بلا. ابا ڏاهو ٿي سمهه بابا، ائين نه ڪر، عقل ڪر، ٻچڙو آهين سمهه. مان نه آهيان ٻچڙو، نه سمهندم، هل منهنجي مرضي آهي جو. مٽرائي سمهي ٿو يا ڀلا ڏنڊو کڻان، مٽرائي شڪل. ها سمهان ٿو، توهان کي ڇا آهي، توهان جو ڪندؤ مون کي سڀ خبر. ها يان ماء کي توکي سڀ خبر آ، مٽرائي شڪل ۾، يانس ماء کي ڇا کائي هن کي ڄڻيو هي چوتون رن، ڀڙوي، پاڻ جهڙو ڏيڏر پيدا ڪري ويهي رهين. امان اٿ مون کي ٽورو آيو آ ٽورو ڪرايو اٿ امان اٿ مون کي ٽورو ڪرايو مون کي هن مهل ٽورو آيو آ تيز آيو آ اٿ. ها مٽرائي اٿ هل ڪرائي چين ريلو ڪنهن منهن ۾ اٿ هل. الله کان پٽ گهريو هوم ته الله جانور ڏي ويهي رهيو آ اسان کي ڪجهه ڪرڻ به نٿو اچي ڳوهه هڪڙي. هاڻي ڪئي نه ٽورو هاڻي سمهه هلي هل سمهه. اهو واڳون اڃا ٻيو ڪجهه به ڪندو انهي کان پڇ. جي مرضي آ ٽورو آيو آ ٽورو ڪندم مون جيڪو ايندو مان اهو ڪندم توکي ڇا آهي. هاڻي سمهه چپ ڪري ابا نه پڻهين ماريندي سمهه چپ ڪري. هاڻي سمهڻ جو فائدو ڪهڙو هاڻي اونئن ئي صبح ٿيڻ واري آ اسر اچي ٿيو آ هاڻي مان نه سمهندم بس هاڻي بس ننڊ ڪرڻ. هاڻي ماڻهن کي يا سمهه نه اسر ٿئي ڇا به ٿئي سمهه چپ ڪري سمهه ننڊ ڪر سمهه چپ ڪري سمهه. ها سمهان ٿو ٻيو ڇا ڪندس. پشما او پشما. اما. هي جهاز ماء ڪجهه ڪرڻ ايندو اٿ ڙي اٿ صبح جو ناشتو ٺاهه اٿ هي جهاز ماء کي الائي.